بسم اللہ، الصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، مئے باذن اللہ انشاءاللہ اے مئے نوکیں مجلس ہے۔ اشی تہا انشاءاللہ ما یک نوکیں کتاب شروع کنیں۔ آ کتاب ایمان بارہ ہیں، یعنی ایمانیات اور عقیدہ بارہ ہیں۔ تو اے موضوع سک مہم ہے من واجہ برات و عزیزاں، خاصتاً ہنگیں دورا اے سک مہم ہے، پرچی کہ فتنہ اور بے دینی، بے ایمانی اے سک باز ہیں۔ چمو استا مارا نی ہمیں چیزیں ضرورت ہیں کہ ما اے چیزاں بایدیں بوانیں۔ ایمان آئی چیا گوشاں، ایمان رکن چیاں اور اشی دلیل چیاں اور ہرچی کہ آئی لوازمات آں اے چیاں۔ تو ایمان اے بابت انشاءاللہ ما اے موضوع اے کتاب وانیں۔ اور ایمان کجا چیزاں کہ ایمان پرشیت، پرچی ما باز مہم ہے سک بزانیں کہ نماز کجا پرشی، نماز چطور پرشی زانیں، گیشتر زاناں، بلے ایمان کجا پرشیت؟ ایمان جند رو ہلاس بی۔ تو اشی بازیں ما مسلمان نزانیں، غافلیں۔ کفر توکا رویں، کفر گوشیں، کفر کنیں، بلے اشی چہ باوجود ہنگا ما کہ استیں وتر ہمیں سمجھیں کہ ما، مئے ایمان خلل نہیں، ما پکا مسلمان ہیں، ما کافر بت نہ کنیں، ما بے دین بت نہ کنیں۔ ادرو وجہ بنیادی اے چیزانی ہمشیں کہ مارا علم نہیں ایمان باریا اور اسلام باریا۔ چمو استا اے سک ضروری ہیں اے موضوع کہ ما اشی بوانیں بزانیں۔ دومی وہداں فتنہ اور بے دینی، کفر، شرک، وہداں اگر یک میتگے توکا بیتگے، یک خرابی بیتا، تو ہر کسا زانتا کہ اے خرابی وتی چک وتی جند داشتگاں کہ اشیا خرابی پشتا مرے۔ بلے مرچاں او اے بے دینی، کفر، شرک، اے ہستیں مئے لوگانی تہا ایں۔ نی ما ہرچ ڈول بکنیں، اشیا ما داشت نہ کنیں۔ موبائلانی تہا، یوٹیوب تہا، فیس بک تہا، ہر لحاظا آ گون انگو۔ چمو واسطہ، مئے واسطہ ادا ہوں اے ضروری ہیں کہ ما بزان ایمان، اسلام، دین، ای حقیقی سمجھ بیتیں۔ اشکا بس نام مبی کہ ہاو ما جذباتی مسلمان ہیں بس، ای حقیقت نزانیں۔ تو چمو واسطہ اے اشی اہمیت ادا ہوں بیت۔ اور دومی اے واسطہ من واجہ برات و عزیزاں کہ ما ایمان بزانیں کہ ایمان اصل بنیاد ہیں، عمل اے رندا قائم۔ اصل بنیاد انسان ہے، آ ایمان ہے کہ انسان آ جنتا با۔ آئی کہ ایمان نہیں، آ ہمینچو نیک عمل بکاں، آ جنتا نہ روتے۔ اے واسطہ ہوں اے مہم ہے کہ ما اشیا بزانیں۔ تو ایمان معنی یعنی دل صدق باور کنگ، تصدیق کنگ و منگ اور اعتراف کنگ۔ ہر ہما حکمے کہ اللہ اور شریعتا گوشتا، آہاں باور کنگ، دل صدق اور ہنچو یقین کنگ آنی سرا کہ آئی تو ہچ شک، بچے شک کہ کے گڑا ایمان بزاں نیستیں۔ ایمان ہمشیں کہ دل صدق، تصدیق، باور کنگ، منگ اور اعتراف کنگ ہر ہما چیزے کہ آ اللہ اور اللہ دین و شریعت گوشتا، تو اش توکا درستیں ایمانیات کاینت، درستیں ایمانیات کاینت۔ اللہ رب العالمین ءِ وحدانیت، اللہ ءِ جند ءِ ذات ءِ منگ اور اعتراف کنگ اور آئی ءِ وحدانیت ءِ منگ اور آئی ءِ حق، عبادت ءِ حقیں آئی ءِ منگ اور ایوکا خالص اللہ ءِ عبادت کنگ، اے دین اسلام ءِ بنیاد۔ تو چمو واسطہ مارا اے چیز کہ ہستیں، اے ایمانیات، اے زانگ لوٹاں۔ اللہ رب العالمین قرآن مجید تہا ایمان ءِ ہر جاگہ وقتے کہ نیک عمل ءِ ذکرا کاں، اودا پیسرا ایمان ءِ ذکرا کاں۔ ان الذين آمنوا وعملوا الصالحات۔ عمل الصالحات رندا ایں، پیسرا کہ ہستیں آ ایمان ایں۔ قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون۔ اے اللہ رب العالمین ءِ قرآن مجید ءِ آیات، سورہ بقرہ ءِ، کہ بگوشگ ما ایمان آورتا اللہ ءِ سرا، یعنی دل صدق، باور کنگ، تصدیق کنگ، منگ، ہنچو منگ کہ ہچ دل توکا شک کہ ہستیں پشمک پہ۔ اے اصول و بنیاداں ایمانیات ءِ قرآن مجید تہا ادا ذکر فرمائینتا۔ اور ہمیں پیما اللہ رب العالمین فرمائے، ربنا آمنا بما انزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين۔ اے اللہ، اے مئے رب، ما آمنا، ما ایمان آورت، مارا صدق ایں، مارا باور ایں، مارا یقین ایں، واتبعنا الرسول، اور رسول ما اتباع کو۔ اے بنیاد دو چیزاں، اور ہمیں چیزاں نے جست بی۔ ماذا کنتم تعبدون وماذا اجبتم المرسلین۔ شما چے عبادت کتا کئی اور شما رسولانی آیا اتباع کتا یا نہ کتا؟ ایمان ءِ اے بنیادی چیزاں۔ ہمیں پیما اللہ جل جلالہ فرمائے، انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ایمانا، کہ مومن و مسلمان ہما ہیں کہ آ قرآن مجید ءِ آیات وقت وانگ باں، آئی ایمان ءَ اضافہ بی، یقین ءَ اضافہ بی۔ تو اللہ تعالی ہر جاگہ بازیں آیاتاں، گیشتریں آیاتاں، اللہ رب العالمین وقت عمل صالح ذکرا کاں اور پیسرا آئیے گا ایمان ذکرا کاں، پیسرا ایمان ذکرا کاں۔ چون واسطہ ضروری ما ایمان بزانیں، ما عمل صالح بزانیں، نماز ایہوں چہ ایمان آئیں، پرچہ ایمان دل منگ، دل یقین کنگ، دل باور کنگ، زبان اقرار کنگ اور اعمال صالحہ آہان اقرار کنگ، ادرو ایمان ہے، ادرو ایمان حصہ ہیں۔ بلے اے لہتے ظاہری ایمان اور لہتے باطنی ایمان۔ تو اللہ رب العالمین ہر جاگہ عمل صالح ذکر کتا، ظاہری عملانی، بلے پیسرا اللہ رب العالمین ہر جاگہ آئی اچ پیسر باطنی عمل یعنی ایمان ذکر کتا، ایمان ذکر کتا۔ چون واسطہ ما، مئے واسطہ ضروری ما اے چیزا بزانیں۔ ایمان آ چی ایں، ایمان رکن چی ایں، ایمان کجا پرشیت، ایمان کجا کم بی، کجا تمام بی، چتو گیش کنے، چتو آئی توکا کمیا میلے، اے چیز یک مومن مسلمان بنیادی چیزاں، اے بنیادی چیزاں زانگ لوٹاں۔ ایمان پیسر چہ آ کتاب ء، یعنی آ کتاب ء تہا تفصیل انشاءاللہ درو کایاں۔ انی صرف مجملاً، اجمالاً مرچیگیں درس ہمشیں۔ تو تفصیل کتاب ء تہا کا، آئی توکا 200 سوالاں جستاں۔ 200 جستاں ایمان ء بارہ ء۔ شہر مسلمان باید بزان۔ تو ہمے جستاں، جستوں باں، پدا اشانی جواب چہ قرآن ء، چہ سنت ء، اشاں مردم شبہ یاد بکن۔ تاکہ چو مبی کہ یکی بیتیں اور مئے اصل بنیادی ایمان ء مارا پچ بگی اور ما صحیح نہیں۔ اور ای بعام ہے اور مرچگیں دورا بلوچانی تہا خاص قوما ہستے، بلے بلوچانی تہا اے چیز بے دینی اے ڈولیں نہ بیتگ پیسرا کہ مرچی آ کہ ہستیں شنگ بیگ آئیں اور شنگ کنگ آئیں تے زانت وت۔ چو واسطہ مارا اے ضروری ہیں برات واجہ کہ ما وتی ایمان ءَ بزانیں تاکہ مئے ایمان پکا بہ بی، تاکہ ما کفر تہا مرویں، تاکہ ما شرک تہا مرویں، تاکہ ما جہنم آس ءَ بہ بچیں اور جنت ءَ برویں۔ اے ہر مسلمان واسطہ ضروری ہیں کہ آئی باید بزان۔ ایمان مردم چہ کجا آئی سکی، چہ کجا زانت، اے چیز زانگ لوٹی۔ ایمان بنیادی چیز آ اللہ معرفت ہیں، اللہ زانگ، اللہ منگ اور اللہ زانگ۔ اور اللہ چہ کجا مردم زانت؟ اللہ مبارک ناماں چہ زانت، اللہ مبارک صفاتاں چہ زانت۔ وقتی آئی تہا غور فکر کا اصل ایمان ہمشے۔ مردم زان وتی اللہ، وتی رب پجا کاری۔ اگر باند روچ یکی بوشی کہ رب چشیں، اے ڈولیں، اے ڈولیں، تو اللہ صفات ونتگاں زانے، تو فوراً گوشے کہ اے کفرے، اے جائز نہیں، اے حرام ہے۔ اللہ بابتا آج کجا زاننے؟ اللہ مبارک عظیم نام و صفاتاں چہ پجا کارنے، ہما چہ قرآن و سنت اتکگاں۔ ایمان ما چہ کجا سکیں؟ چہ قرآن سکیں۔ چمو است اللہ تعالی فرمان، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ قرآن وقت وانگ بی، ایمان اضافہ بی۔ تو مانا اشیں کہ قرآن چہ مردم آئی سکی۔ ایوکا عقلا چہ مردم نہ سکی ایمانا۔ چہ بعض مردم ہنے یک بلائیں فتنہ ایں، عقل فتنہ ایں کہ مرچی دورا ہر چیزا دین عقائدانی توکا وتی عقلا پیسر کنا کہ مئے عقلا کے گڑا ہو ہستیں، عقلا نیے گڑا بزن نیستیں۔ تو عقل یک خدائے نعوذ باللہ جوڑ کتا، حالانکہ عقل ہمشیں کہ انسان وتی ربا پجا بیاری تو آ ہدایتا بزیری، بلے ایشا عقل کہ ہستیں الٹا کتا۔ اللہ جل جلالہ فرمائنی قرآن مجید تہا گوشنت کفار، لو كنا نسمع او نعقل ما كنا في اصحاب السعير۔ اگر ما حقیقت وتی عقل سر استعمال بکتیں، گڑا مرچی ما جہنما نہ اتیں۔ عقل الٹا استعمال کتا۔ ہر چیزا چہ عقلا کہ استے آ زانگ نہ بی۔ نقل ہنچی چیزے کہ آئیا چہ بعضی چیز زانگ بی۔ یکی احساس ہیں، بعضی چیزے تو گندے پجا کارے، بعضی چیزے دست جنے تو پجا کارے، اور بعضی چیزے تو عقل لحاظا پجا کارے، اور بعضی چیز استان کہ آہاں تو نقل ذریعہ پجا کارے، یعنی ترا گوشگ بی کہ اے ڈولیں نی تو پجا کارے نزانے۔ ہنی یک ماسٹر اگاں اسکول ءَ بیا نوکینے تو آ حاضری ءَ کہ است چیک مکن، طالبانی ناماں، چیزاں، آہانی ڈیلاں کہ چنچو حاضر بیتا، کہ حاضر نہ بیتا، آ بیتیں اسکول ءَ حاضری ءَ بغیر چارگ ءَ، بغیر چیزا، گوشی بس من تی عقل ءَ سوچاں، عقل ءَ فکر کناں کہ چنچو طالب بیتگاں، چنچو حاضر بیتا، چنچو غیر حاضر بیتا، کئی چوکاں چطوراں، نزانتے، دربرتے نہ کن۔ ما لیبارٹری کناں، چیک کناں، چاراں، سمجھے نا، سالانی سال ہم تو گوازے نا، زانانی نا۔ طالب اگر ما حاضری بیاراں، نقل بیاراں، پیش داراں، دمانا تو زانے۔ تو بازیں چیزاں کہ آہاں عقل در نبا۔ چمو استا من واجہ برات عزیزاں، ایمانیات آ چہ قرآن ءَ سکگ بی۔ اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم ءِ احادیثاں چہ سکگ بی۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءَ چہ سکگ بی۔ اور ہمے پیما ایمان ءَ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ تو اخلاق و سیرت ءَ وانے تو سکے ایمان ءَ۔ کہ ایمان چے بتا، چے وشتا، ایمانیات چیاں؟ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءَ چہ، واجہ حدیثاں چہ، قرآن ءَ چہ کہ استیں زانگ بیت۔ اور ہمے پیما ایمان کہ استیں آئی ءِ بلاہیں فضائل، فضیلت اور اہمیت آئی ءِ ہستیں کہ آ ما بایدیں آئی ءَ بزانیں۔ اللہ رب العالمین قرآن مجید تہا ایمان ءِ باز جاگہ ذکر فرمائینیت اور آئی اہمیت مارا شمارا گوشتو۔ ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء۔ ایمان ءِ مثال اللہ فرمائنی یک پاکیں شریں درچک ءِ مثال ءَ کہ آئی ءِ ہنڈال زمین ءَ بنا شتگاں اور آئی ءِ کہ استیں شاہ آ آسمان ءَ سکاں۔ تأتي أكلها، اور ہمیشہ وتی ثمرہ ءَ دیگا۔ یعنی ایمان پاکیں چیزے۔ اور ایمان وقتی کہ ما زانت، آئی مثال ہمے درچک ءِ مثال ایں کہ آئی ہنڈال جہل شتگاں اور آ سکیں آسمان ءَ۔ تو مانا اشیں کہ ایمان ءَ ثمرہ ہستیں، ایمان ءَ یک نتیجہ ہستیں، ایمان ءَ یک اصلے و بنیادے ہستیں، انچو کہ درچک ءِ مثال اللہ رب العالمین ءَ دا۔ درچک ءِ کنٹے، آئی ہنڈالاں، آئی براں، آئی ثمرہ۔ ایمان ءِ مثال آ ہمے ڈولا ایں کہ ہمینچو آ زیادہ ہنڈال بنیاد آئی مضبوط بی، ہمے ڈولا آ وتی ثمرہ آ کہ استیں گیشتر داں۔ اللہ رب العالمین قرآن مجید ءَ فرمائنی کہ ہما کہ اللہ ءِ ولی و دوستاں ولایت کیا حاصل بیت، ہما کہ ایمان آہانی بنیاد۔ ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ دیما اللہ تعالی فرمائنی، الذين آمنوا وكانوا يتقون۔ الا اللہ ءِ ولایت، اللہ ءِ دوستی، اللہ ءِ محبت ہمائی حاصل بی کہ آمنوا، ایمان کاری، یقین و باور کن، دل صدق۔ دل صدق باور کنگ ہنی مثال ہے۔ ہنی نبی صلی اللہ علیہ وسلم ءِ کہ استیں درمیان بیتیں اور واجہ بگوشتیں کہ اے چیز شمئے سرا فرض ایں، اے چیز جائز نہ ایں، اے چیز حرام ایں، ما اللہ ءِ پیغمبراں شمئے دیم آیاں۔ نو اگاں ما اے چیزا بگوشیں کہ نہ، ما نوکی چاریں، سرچ کنیں، سمجھے نا، لیبارٹری کنیں کہ باریں واقعی پیغمبرے، پیغمبرے نہ ایں، تو اے کہ است ایمان نہ ایں۔ ایمان ہمشے کہ اللہ ءِ رسول وقتے کہ آت گوشتے اللہ ءِ ایوکا عبادت بکنے، سمعنا واطعنا۔ آ کفارانی بے ایمانی ہمے بیتگ۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گپانی سرا باور نہ کتا، گپ باور نہ کتا، تصدیق نہ کتا۔ آہاں اے سمجھتا کہ وحی نیائیگے، برے نعوذ باللہ اشتی دروگ بندے، برے اشتی گنوکے، برے اشتی شاعرے و مجنونے، وڑ وڑے الزام جتا۔ تو آہاں یقین و باور نہ کتا۔ تو ایمان ہمشے واجہ برات و عزیزاں، یقین و باور کنگ دل صدق۔ قرآن ءَ، سنت ءَ، اللہ ءِ، اللہ ءِ رسول ءِ امر و نہی ہرچی کہ استاں۔ تو اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الی النور۔ اللہ ولی ایں، اللہ مددگار ایں، اللہ دوست ایں، ولایت کیا حاصل بی؟ الذین آمنوا، ہما کہ دل صدق باور کن۔ دل صدق وقتی کہ تو باور کنے اللہ ءِ گپاں، اللہ تئی ولی، تئی دوست، تئی مددگار بی۔ اللہ ءِ ولایت ہمے وڑے مردم ءَ رسی۔ آ کہ شک توکا ایں، آ کہ نفاق توکا ایں، آ کہ دل توکا بیماری ہا، آ کہ باور نہ کن، سمجھے نا، آئی ءَ اے درجہ نصیب نہ بی۔ تو ایمان ءِ ثمرہ ہمشی کہ اللہ ءِ ولایت حاصل بی۔ اللہ ءِ رضا حاصل بیت۔ اللہ راضی بی ہما مردماں کہ آ صدق و باور کا اللہ ءِ و اللہ ءِ دینا، اللہ ءِ شریعتا۔ والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینهون عن المنکر۔ دیما اللہ تعالی آخر آیات فرمائنی، ورضوان من اللہ اکبر۔ اے وڑیں مردم کہ آ اللہ ءِ سرا ایمان کارنت، اللہ ءِ شریعت ءِ دین ءِ سرا ایمان، صدق و باور و یقین کناں، یقین و ایمان شزاں، یعنی پکا، دل توکا ہچ شک مہ بیت۔ سمجھے نا؟ آہانی واسطہ اللہ راضی بیت۔ اللہ رضا چہ ہمیں ایمان ءَ کیت۔ اللہ ولایت چہ ہمیں ایمان ءَ نصیب بیت۔ ہمیں پیما انسان جہنم ءَ چہ بچیت، او بنیادی چیز ہمیں ایمانیات ءَ۔ ہمیں ایمانیات صدق و باور کنگے۔ انشاءاللہ درو تفصیل کایاں کہ کجا کجا چیزاں مارا، یعنی ایمانیات آئی توکا تفصیل کیت دیما، اور یہ سلسلہ انشاءاللہ 200 سوال جواب ہاں۔ تو ای صرف ثمرہ ایمان ہے کہ مختصراً ادا بیان کرے گا، اور یہ دیکھے ثمرہ ایمان ہے انشاءاللہ دیما آہستہ آہستہ ہر درس توکا کاینتے۔ تو ایمان ثمرہ یکی ہمشی کہ ہر کسا ایمان صدق و باور بیت، یقین کت اللہ گپاں، اللہ رسول دین و شریعت کہ استیں آ جہنم آساں چہ نجات رسی آئی اور جنت آئی نصیب، جنت آ۔ آ کہ ایمان و صدق و باور نیست کہ استیں آ جنت شت نہ کن۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں اور بیجا احادیث اور کہ استیں موجود ہیں، لا يخلد في النار من في قلبه شيء من الإيمان أو مثقال من الإيمان۔ ہما کہ آئی دل تہا یک ذرہ برابر ایمان ہستیں، یقین باور ہستیں، اللہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم دین و شریعت کہ ہستیں آ جہنم مدام پشت نہ کپی، آ ضرور جنت ءَ روت۔ تو جنت ءِ روگ ءِ بنیادی بنیاد آ ہمیں ایمانیات۔ ہمیں پیما ایمان ثمراں چہ یکے ہمشے کہ اللہ رب العالمین ہما کہ مومن پکا صدق و باور کا اللہ دین و شریعت، اللہ رب العالمین آئیے مدد کا، آئیے دفاع کا۔ ان اللہ یدافع عن الذین آمنوا۔ ہما کہ ایمان صدق و باور ہستے، اللہ تعالی آہانی مدد کا، آہانی دفاع کا۔ چہ ہر لحاظ، ہر مکروہ، ہر خرابی، ہر شر، ہر فتنہ، ہر فساد، ہر شیاطین، وسوسہ، درستیں چیزاں چہ ہمائی نجات رسی، ہما کہ آ دل صدق و باور و یقین کن اللہ رب العالمین گپاں و اللہ دین و شریعتاں۔ تو ایمان ای بنیاد۔ اللہ رب العالمین فرمائنی، من عمل صالحا من ذكر وأنثى أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة۔ آ کہ ایمان آئیے پکائیں، اللہ و اللہ رسول گپانی سرا مکمل صدق و باوری ہست، قرآن سرا، شریعت سرا، اللہ رب العالمین آئیے زندگیا وش گل و شادان کا، آئی دل توکا، آ دلا مطمئن بی، آ دلا پر سکون بی، آ دل تہا ہر وڑی پریشانی کہ بلے ایمان ہا اللہ و اللہ رسول سرا، اللہ رب العالمین آئی زندگی وش، اگرچہ آئی مصیبت بلاہیں بی۔ زندگی وشی اے نہیں کہ منی برات و عزیزاں، ایوکا لوگ و جاگہ، رزق و روزی اے نہیں، اس کی زندگی وشی زندگی۔ وشی زندگی ہمائیں کہ تو سکون بہ بے، بلے تیرے کڈکے تہا ہے، بلے تیرے سکون برسی۔ اور ای سکون نہ دنیا ذرہ ہستے، نہ مال ہستے، ای ہمیں ایمان ہے، ای ہمیں صدق و باور ہمیں ہستے۔ ما بعضے مردم کفارانی مثال دیما، ہر وقت میں ذہن ہمشے کہ ڈنی ملک، ڈنی ملک، کفار و انگریز وغیرہ آہانی ملک، یستے آ چون وشاں، چون گلاں، چون شاداناں۔ حقیقت اش ما سک باز احساس کمتری تہائیں اور آہاں نزانگا۔ اگاں احصائیات پیش دارے، مثلاً امن ہستے آ ملکاں، اے چو، اے ڈول ترقی ہستے، اے چیز ہستاں واقعی، اور اے مسلمانان ملکان توکا ہوں ہستاں، بلے ہنچین چیز آ ادا ہستے، اودا تو نگندے۔ ہما سکون کہ ایمان مسلمانانی ملک تہا اور ایمان تہا ہستے، آہان توکا نیستے۔ ہنی احصائیات اگر ما بچاریں، وتی ہمیں کہ یک جاگہ اش کتگاں، حساب کہ کفارانی ملکا بے امنی اور بے سکونی سجینا چہ گیشتر کفارانی ملکا۔ یعنی آنی موجود اندرو انٹرنیٹ تا اگاں بکشتے۔ دلاں توکا سکون نے۔ گیشتر نشہی اور گولی وروک اے کفارانی توکا۔ گیشتر شراب اے ہمودا۔ چیا؟ پرچی کہ آہاں حیات طیبہ نہیں، سکون نیست ہیں۔ اگرچہ ظاہری بلڈنگ، گاڑی، مال، دولت، زر اے ہستاں، بلے ذہنی سکون، اطمینان آہاں نیست۔ اور خودکشی چمو واسطہ گیشتر کجائیں؟ ہما ملکانی تہا، کفارانی تہا۔ پرچی کہ حیات طیبہ نہیں، سکونی زندگی آہاں نیست ہیں۔ اور یہ احصائیات ہیں، یہ یعنی چہ وت نیمگ ما نہ گوشگائیں، انٹرنیٹ ہرچی کہ وانندہ شما زانے، تعلیم یافتہ بچارت۔ خودکشی گیشتر کجا، نشہ گیشتر کجا، شراب گیشتر کجا، یہ فتنہ و فساد گیشتر کجا ہیں؟ آ ملکان تو، بلے آہاں ظاہر نہ کناں، آہاں ظاہر نہ کناں۔ اور مئے مسلمان آئے کم کی چیزی ملکان توکا شی بڈا بند، سمجھے نا؟ تو ایمان کہ است سکون دا مردم۔ آ کہ اللہ رب العالمین جندہ نہ منی، ما حیران ہاں۔ اگاں دردے بگپتے، پریشانی بگپتے، نے چی گوشی، چون کا، کجا مرجع، کجا ہے؟ کجا رو؟ یہ انسان فطرت ہیں، ہنی گونڈوئی، آئی ہچ تعلیم نہیں۔ یہ فطرت و دلیل اللہ رب العالمین۔ یہ گونڈوئی کسانے تو آئیا شہماتے بجان یا بکپی، ادمان گوشی اللہ۔ سمجھے نا؟ اللہ کرا فریاد۔ فطرتاً آئیے یستے آ ذہن وہ اللہ رب العالمین روتے۔ بلے ما عجیب ہاں، ملحد و بے دین ہمیں کہ اللہ رب العالمین نعوذ باللہ نہ مننا۔ کہ اشان سکون ای وڑا نہیں کہ اشان بیماری گی چی کیا توار کنے۔ تی مرجع چی ہیں؟ کجا روے؟ کیا گو فریاد کنے کہ منا وش بکن؟ کہیں وش کنو؟ اشانی توکا ای چیز نیست۔ ایشاں وتی فطرت چوٹ کتا پہکا۔ چمو واسطہ گیشتر چشیں مردم آ کہ استیں ذہنی بیمار با آخری اور پریشانی حالتا وتا کشاں ہوں۔ تو چمو واسطہ برات و عزیزاں، ایمان ای ہما دولت ہیں، ہما نعمت ہیں کہ اللہ رب العالمین آئی دلا ایر کا اور اشیا چے سکون اور اطمینان رسی، ہنچو کہ اللہ رب العالمین قرآن مجید تہا ارشاد فرمائیں۔ اور ہمیں پیما ایمانیات کہ استیں دگہ باز کہ استیں آ ثمرہ آں اور انشاءاللہ ای آستہ آستہ دیما بیان باں۔ وقتی کہ ما کتابہ شروع کنیں، سوال جواب باں ایمان بارہ، تو انشاءاللہ ای دیما آستہ آستہ بیان باں۔ اللہ رب العالمین دعائیں کہ اللہ تعالی مارا شمارا ایمان سرا ثابت قدم بکن۔ مئے ایمان اللہ تعالی حفاظتہ بکن۔ چہ فتنہ و فساداں، چہ بے دینی اللہ تعالی مارا شمارا برکینیت۔ أقول قولي هذا، أستغفر الله لي ولكم ولسائر المسلمين، استغفروه إنه هو الغفور الرحيم. صلى الله.